إذا مسمر صرجازي كاب كركبت ندبوباوي معراب ناب أتايز وسد زاقيت العلي 7 كيلومتر ناي مسمر ناي حمد صرجات عمي مولو إذا صرجا نلوكايف سجيرو أتاي حاليفو ناب جاف حريربن أقومايتنيو كبتصح كدمز إوان إذا كبابي تطوح صرجا ينورون هزبت كبابون بخبيد محبراو صقم يساقنيرو أبت مسمر زقمت هزبي فحز بله سبخ سقماوي ميلامن نوابرو زخطة دينيرو بس مسرت زنبرو حصرتاتن صقماتن نخال الشجراتي قالعو نيرو أبز حلف عمتات منقس إيرترا نروحو كبابيتات أتوكرو بمهاب قرب صوري ماي معدة مرتن أقلقلوت عنا نمو حسن زلاق فتحن مركابن حيال صعرك كايد سنحون اللون إذا مدبزي نتي عبلو كايبن أتاين زكايات زولو سرح مسمت صرقيا مرقات قرب ستماي مزرقح مخزن ماين هنسات أبيات التمرتن كدسسيو حانتي كاب 10 سنستي بمحضار كوابيتات نوزوبا كركبت زغونت لوكايف كاب أملايت ندبوب 4 كيلومتر رحيقة كاب صفحي بحري أب 580 متر بالرخي تركب سما كابتي نابروا باركاز حوس لوكايف زبهار روا سرع ميو سجرت عدي عبيتي استأساسرو أخرانات يركبو حدا كابهم بانونايو بانونا أب تاريخ زبي إرترا أقداسي معراف زحز انبايو أبز عدي استفلاليو سعرتات قدقاتنا أقرابن يوغلو أقراب علان عركو كوباين ملالين يتكبابيوم أب كرامات نزبوتا 4 روباتات سنتيقوم سلزحالفو أب وان كرامات كبيدنا يمكسق الشجر يفتر نيرو بحلفتهم كابت كبابينا بقردات نحكمناوي أقلقلو زنك أساقصو زيقاتات بقزيان قلبتن عبي أدرع يوردوم نيرو شجراتن تصاقماتن مفتاح ترايدي كوني زلاقم عبالن مفتار زق الحيلي نتصور علام اللو نعلامونا بعوض زبصحكا سرحيو منقست إيرترا أب الحوق أفات نزنبر هزبي عزوز تقداسنة يزهب إذا مرحا أكال من رقاط محبرا وفتحيو نتي أتكرو كاب حسابنا بقرن مغيار كا أبرتيعي سرحالو مسمر دوباوي معراب قاش باركاون بزمن ترزيو ستمت أب دوباوي معراب قاش باركا بحفشا كاب لوكايب كساب حريرب زركب هزبخا بفلاي كبيد محبرا وشقريو أحلفو سقاما تجي يعني بوغنو دقلو انتهونا أدو عدي هكمناي هكمنا زكاباوي أكابابا التاين فلاي التاين نبلو انبر حزب فاحدة بالحزبي كابزيا كساف سلعة كساف همبكتا كساف فرس نبا عبد الله حزبي أم فلاي أبزي جزي هرسي أديتات جزيناي مسأل هكمنا شجر الله تأكد ما سكافة هنا ده لا هكمناي جد أديتات جزي هرسي قال مري مجزي يلان قال مري يلان كابزيا كساف عملاي كساف لكوي بدخيل نخلهم عبيت قدات بحد رفدنا بحنتي مبلغ صحين كم زي فتح بمأمان نتنع عمتات حترسن شجر مفتاح سقومتي موساد قدنا تينيرو كاب نجزياوي حتوتات مفواسك ننباري فتح زعل مسرح قدامنا التوهبو تسرح بمصنعتي تمريحو مريت ستنكفن استفلاليو أكلات منقستي زساتف المصنعتي تبقيسو من محضر زأكبو نهز بحتوتات كم أفناوي حبريتات رايدي كوني نبزر على السرحوني مريحو بزخاء نايك أربان الحقن سرح تسائلو
እቲ ብምክትታል ዶባት ኤርትራ ዝተኻየደ ጻዕሪ ህዝቢ ናይ ምጥርናፍ ስራሕ ብዝለዓለ መልክዕ ቀጺሉ ህዝቢ አንቂሕካ ብምውዳብ ናብ ሓደ ማእከል ናይ ምጥርናፍ ስራሕ ልዑል ኣተኩሮ ተዋሂብዎ ካብ ምጥርናፍ ዓዲ ክርከብ ዝኽእል ረብሓታት ብምግላጽ ደረጃ ንቕሓት ህዝቢ ክብ ብምባል ህዝቢ ኣካል ናይቲ መፍትሒ ንምግባር ሰፊሕ ስራሕ ተዓሚሙ ህዝቢ ከም ዝመከቶም መዳራዊት ከባቢ ኣብ ንወሰዱ ዶባታት መንግስቲ እውን ቤርካ እቲ ህዝቢ እዚ ብሓደ ክጸርነፍ ኣብ ቤት ትምህርቲ ይኹን ሕክምና ይኹን ጽሩይ ሞይ ክሰተ ብሓባር ክጸርነፍ ሓንቲ መደብ ኣለዋና መንግስቲ ናብ ደቡባዊ ምዕራብ ጋሽ ባርካ ዓብይ ኣተኩሮ ብምግባር ናብ ስራሕ ክብገስ እንከሎ ውጥን ስራሕ ይስኢሉ ገጻት ብገጻት እንታይ ስራሕ ክዕየ ከም ዝኽእል ኣነጺሩ ናብ ነባሪ ፍታሕ ከብጽሕ ዝኽእል ናይ ግዜ ሰሌዳ ቀሪጹ ኣብ ትግባር ናይቲ ሓሳብ ዝተማልአ ማሕበራዊ ኣገልግሎት ዝህብን ዓይነት ህይወት ናይቶም ዜጋታት ዝቕይርን ምእንቲ ክኸውን ተሪድ ባይታ ተሰሪቱ ንጉዳይ ማይ ንምፍታሕ ከዓ ናይ ቀዳምነት ተዋሂብዎ እኹልን ብቕዓቱ ዝተረጋገጸን ማይ ንምቕራብ ዓብይ መደብ ተሓንጺጹ ዓይነትን ብዝሕን ማይ ንምውላድ ዝተፈላለየ ስራሕ ጠሊቡ ማይ ምስጢር ህላዌ ኩሉ ፍጡር እዩ መንግስቲ ኤርትራ ከም ስትራቴጂያዊ ዕላማ ሰሪዑ ንመሰረታዊ ኣገዳስነት ናይ ማይ ናብ ኩሉ ንምብጻሕ ብዕቱብን ብዓብይ ወፈርን ይስርሐሉ ኣሎ እቲ ኣብ ርሑቕ ጫፋት ሃገር ኣቕርቦት ማይ ንምውሓዝ ዝካየድ ዘሎ ጻዕርታት ከዓ ህያው ምስክር ናይዚ እዩ እጅና ብርሑቕ ከባብታት እንዲና ንብል ርሑቕ ከባብታት ክብል ከሎ ካብ ኣስመራ ዋላ እንተተበጊስና ንብል እሞ በዚ ስጋዕ ገልዓሉ ገጽና ኢና ንኸይድ ዘለና ርሑቕ ከባብታት በዚ በዓል ላዒተን ማይ ሓባር እተን ከባቢ ብምልአን በዚ ናይ ታሕቲ ትኸይድካ ኣብ ተንዲጋ ዘለወን ንበዓል በዚ ናይ ዞባ ደቡብ ከባቢ ኣብ ኩለን ታንከር ብጋሽ ባርካ ከዓ ኣብ በዓል ሰልዓ ሎካይብ ኣብ ፎርቶሳዋ ሾቕ ጀዲድ እዞም ኩለን ሕጂ ቀዳማይ ስራሕና ካብቲ ዘለዉ ብድሪል ፊሒርካ ኣብቲ ከባቢ ጌርካ ብፅሩይ ማይ ንህብ ኣለና ማለት እዩ ልዕሊ 3 ታንከር 2 ታንከር እንዳሰቐልና እዚኦም ከዓ እዞም ናይ ዓዲ ሃሎ እዮም ዝገብርዎ ዘለዉ እብለካ ኣለኹ ዓዲ ሃሎ ካብቲ ምስረት 2014 ዝፈረየ መንእሰይ እዚ ኩለን ኣብዘን ለውጢ ስጋዕ ዘን 6 ዓመት ኣብዞም ኩለን ታንከራት ጻዕዳ ጎቦታት ትርኢ ዘለኻ ኩለን ዝሰርሕወን እዮም እቲ ሜታል ዝበሃል ፓርት ኣሎ እዚ ናይ ኤሌክትሪክ ጀነሬተራት ኣለዉ ፓርት ኣሎ ናይ ሶላር ኣለዉ እዚ ዝበልናካ ናይ ፕላምፕ ናይ ቱቦታት ኣለዉ እዚኦም ኣብ ርሑቕ ገጠራት ኣብ ከርከበት ስጋዕ ሰልዓ ናይ 110 ኪሎ ሜትር ጽርግያ መደብ ኣሎ መንግስቲ ብኡ ቱቦ ክቕፅል ካብ ከርከበት ናብ ናይ ቢኢ ህዝቢ ምምሕዳር ከባቢ ሎካይቭ ዓብይ ሽግር ማዩ ነይርዎ መንግስቲ ነዚ ጸገም ንምፍታሕ ካብኡ ሓሊፉ ከዓ ስሉጥ ማሕበራዊ ኣገልግሎት ንምርግጋጽ ሓያል ጻዕርታት ኣካይዱን ኣብ ምክያድ ይርከብን ኣሎ ድሕሪ ምጥርናፍ ህዝቢ እቲ ምምሕዳር ከባቢ ኣብ ሎካይቭ ሓንቲ ቤት ትምህርቲ ተኸፊታ ተምሃሮ ናብ መኣዲ ትምህርቲ ተጸሚሮም ጽቡቕ ገስጋስ የርእዩ ኣለዉ ብዘይካዚ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተኻየደ ስራሕ ናይ ጽርግያ ዓይነት ህይወት ዜጋታት ኣብ ምቕያር እወታዊ ግደ የበርክት ኣሎ ፕሮጀክት ህንጸት ጽርግያ ሎካይቭ ኣታይ ፕሮጀክት ቁጥር 3 ዓዲ ሃሎ ሰሪሓቶ ኣብቲ ስራሕ ሰራዊት ልምዓትን መኸተን ተሳቲፎም ራብዓይ ብሪጌድ ናይ ክፍለ ሰራዊት 22 ንህዝቢ እቲ ምምሕዳር ከባቢ ጽሩይ ዝስተ ማይ ንኽረክብ ዕዙዝ ኣበርክቶ ፈጺሞም ኣዛዚ ናይቲ ብሪጌድ ሜጀር ፍስሓ ገብረ ኣምላኽ ንሓፈሻዊ ዓላማን ንጥፈታትን ናይቲ ወፍሪ ኣመልኪቱ ነዚ ጽሩይ ማይ ነዚ ከባቢ ዘሎ ህዝቢ ንምዕዳል ነዘን ታንከራት ኣብ ምምሕዳር ከባቢ ሎካይቭ 2 ታንከር ንናይ 750 ፊስቶ ክዕቑራ ዝኽእላ እንደገና ኣብዚ ናይ ኣታይ ከዓ ከምኡ ንናይ 750 2 ታንከራት ተኸይሉ ምናልባሽ ኣብዚ
ስራሕ እዚ ነፍስ ወከፍ እታሃዱ ብጥሙሩ ክንሰርሕ ተሞያውያን እውን بحبار توم نداوه نسرح سلز مدبنا ما جمرت أن تنايلو كايبنا كنسرح فتينا نايلو كايب سرحنا نايلو كايب كا أوشتي سلاسان شوعتن معلتي ودينا يا مالتي بحافشاتي ماشين رعدالو زملكات نبعت زملكات دي نخالنا أمان مقراد دي درجات 800 تويت نايت سرح إذا دقف أهدو مسانا سلز نبرينا نسرح زغن عمو خيلنا سلزنا كله بحبار بتأمرات مسرح نتسرح كابتي خودو يخيل يستوى جزية أم حصارو زيادة تراخم زنبرو أبتي نايت أهدو تساتف الناس أبتي سرح نزولجن أبتي فلا لي سرح كسرح ثاني في تأهدو إتي ناي سرح بهالون كاب جزية ناب جزية الناتريوس اللي زخده إذا ناي سرح بهالزي ناتدمر خا نزنا حجي سرح زيادة عودكو قبروخ إيدو مالتي حتى معي مسرتاو شجر لوكاي بينيرو معي مركب نوح من قدي مخاد قدنتاون على تاون عمام تقماتو تكباب نيرو من قصنا تشجر المفتاح أقدمو استفلالي فتنتات هكيدو نايدريل وي بقعتا معي مركب ساعتات أيقو على تسن اتفتح جزياو خوين تسنيحو أبزوان زجن كسانة أمر هزبي لوكايب زفتر عبيتي مخزنات ماي تتخيلو مالو تسرح بعصرت أبالاتا بروجيكت ماي عدخلو يتسليتو سراوت المعاتون أم عوات مدب عبي سرح عميمهم أبزخن مسئن كلنا مسمر ماي نمزرقا حنا مسئنا مسمر ماي كنزرقا كلنا مجمرتا نزه حزبنا نويح بوتا ناي ماي صقما زقاط ما زنبره ابزب ترنف يلو بحصر زلمن قد مالتي ناي ماي افويتا نفطار تبحيلون غبرو زلنا صراحه مالتي الصراحه زي ليت المعالتين قيرفنا نسرح لنا مخنياتو اتنا احنا الصراحه حزبنا اب ددليو نغرات رقيبو افويتا خفتن كلو وي كحغوس كقسن كلو كابت فقدا بوتا خلد زبلو زنبره خر كلو سمعنا حبن فنان انا وسن يبلون مالتي مخنياتو اتسرح اب حصير غزي خم مساله سرح ويكم مساله امام كفصم ناي بحقي ندي يغرمك بركس كله حلافون تراخون وملو أفت سرح زنبرو تواسعنت صبوق نروح بهالكال مالتي أبتعدي عبيتي أجانب مخزن ماي سقيلهم اتخلت أجانب بدمر شحن حموش تميتن في ستوماي إيزحز سريتون بقعتون السرقاقة ماي ناب كلنا من بصحكا مسمرة ماي تزرقحو أما عدالي ركب بحافشة اتي ألو زبال حلافي وحد كوينو تزبزح تي بقولو تسرح جن نتي منأسي ولدو بلكع نتسرع قلتي فرعيمو قلتي فترديو أبزحات ذار أوان أثر نايتم قديمهم تصنحو نخواني خيط تصنحو بومت أنقاعد سرح عود كوينو كسالاسل كيلو من الباش معري زخيد تسرقيا كاب كركبت تبقيسو نعتاي زمت أون أم كتال نتسرح أم قطار نتسرح زيادة مسؤون إيدن قانتم كوينا نسرح له درجاتاتي زلو مالتي من محدار كبابي أتايون حنتي كاب 13 من محدار كبابيتات نصوبا كركبتيا إذا حمشتشحين شو عتم إتن تنفصل له أتاي نعصرت عدتات يا تتصنف تم محدار كوابي تماساسالي نايلو كايبن أبت مسمر زركب عدساتن ناي محبراوي أقلقلت شجر نبرا تزعبي يتسقم ناي موقعزي نيرو اتيكاب بوتانا بوتاز كاد نبرا ساقماوي من قسقاس أوشت إرتراز الدرتاي نبران مبسعتو نباريت كبابي ناب سودان بمسقام نابرو يمرح نيرو سحلف عمتات من محدار زوبان انوس زوبان بحفشا مكتتال دوبات كأب فلاي أمترناف عدتات زتكوري سفيح سرحة كايدوم أتو حسن حسن تيتا أم حداري من محدار كبابي أتايو أبز حلف عمتات نزنا برشقرن نعونا مفتاح زكاد صنحت عرتاتنا ملكيتو ويبدو فادا بكيكي نات كيباري يم كيباري عيادات كيباري مدرسات كيباري سكاب كيباري أما قدروا في بيفيناك
ونحن فيها كي لا كوي هي تبيك سكا ودهيين يا أكن ربا كابل هنا وبكيرنا لكن تأيادا شهر 2 دياينا جاوا شقا ما با مدرسة تريتاي شقا ما ماتوا سكت كتماون وتا ودورون الحمد لله لا دروس بنيش سايامنا يجي سايام برهابا واجي سوري وهذا دايبكي مود أتانا حكمنا زال أبزله خويبي أما نقوله خويبنا أتاين كان سرستور وحدات عبيت الله كرمتي هون سبي حمك أقات أما هنا نايجي أما عسكر تهيب كهمان صقرو قال مرة بدهي أبتانا حكمنا قالت بس بتحمل حسكا هجي سرقاس عابي منئسي صالح وعلا محمد علي أتاي ممر كوينو سرح زلو زيقايو نسو أغردة توليدو أبا أغردة عابيو عصرت حدك في المسبسحي مستوم بقانقو أدك مهرو استحاريون كلت قانقو زمالكون تمهارو نما أكل مسلط أن ممهران آتيو بسنا ممهرنا سلطينو أبكل تشان عصر شوعاتن كم ممهر ناب أتاي تمديبو أبز حلف عمتات كا أبا أتاي مهيرون يمهرنا اللو مجمرتا هنا كوا جنبنا تشان عصر شوعاته حفيتنا أبزي أبتو مجمرتا مستسب زي مهلاو تهزب زي مهلاو بميتة تمهارو جنبنا ميتة تمهارو جنبنا حساب جي كورونا عجيتنا مرتات سيخف لبسحنا لنا تعويتنا لنا تكتبعتي عندنا جنبنا نقص علينا لسنة زي تمهارو تكتبعتي وانت ماهرون بينهم زبسحو يلنا مع مناس نفتنا لنا وتأمن مهرم زلنا تمهارو ناتنا سراويت قرنا نعم هون الدبا مالنا هذا حفتو خمسي والو خمسي وزقو لنا بعمنا تصفى لنا هاني هم مزقب نبتو لك أنستيان ما أدت مرتي أب أتاي أبداس يجميرو هزبين ندقونا ببيت مرتك لأخسف يحقوس كواس تخايدو وحزي تمهارو أبتي بسبخ ساقماوي هيوات النابر هزبي عبيد صلوا فتيرو تغطل الزايدو أب اوندو وايبلن منقستي عبياتو كروب مهاب شدشت ممهار كفلتاتن بيت صحفتن زمالة بيت مرتي كان استبقيسو أبز سرحزي ما أتتاوين اتفتاتن تواسأنتن مكتسال دوباتن هزبن زمسكن كمز نبري سبس عري يمسكرو والله زي متعدوبات أبزي منابر هزبي هون أبزي كل هزبين سراويت هادينا ناقو ممهراي هون تماهرو يهون هزبي يكون سراويت بحادينا أبزي بزف اللي يلان زابا سراه هون ما توتاو سراه زنا هرشا يلان زاب هجي دبلوت ولا زاب تمرتي فلاي متعدباتن هزبية سريع هجي شديت كلاس انديا كلت اوفيس 4 كلاس معظم بر حالي كل ودياي وهجي كواره 4 جميرة كساواره السرته ودياي فبر 4 كساواره السرته أوشتي جديش تواره سريع أبت ولبات أبت سرح كل حزبين باو سراويتين ودب سراويتين حزبين شاركهم بحباريو تدم ديما بس خانا داو خالونا بالعلي كبدوها حبت مريم تكابو بعلمويا مقططا مسمرات ماي وي دراولي كويو أبال كوباني عدهالو مسمر مقططا مسمرات ماين طرنا في قجل لا كويبن آتاين كوينو أبدوباوي معراب بالكاي سرحلو أبال 13 زوري هاقراو أقلقلوت حبت مريم أموياوي مأكل سلطنا سواي سلطينو اتانسو زمأكلا قجل أبتحساس كل تشحن عسران ناب أتاي وريدا أب أتاي مستكبيد مقت صحين نفاسن ناي 1.3 كيلومتر مسمر كم الزرقحن كلتنا ناي 750 فيشتو مخزن ماي كم السقلون يحبر هديت تبونا الحمد لله نابزي
ናይ 110 ملم ናይ 4 ኢንቺ 6 ሜትር ኮይኑ ንሱ ማሽን እዩ ድልሃም ማሽን ክልሃም ከሎ ጀነሬተር አለና ቲ ጀነሬተር ብ4 ሰብ ዳርጋ ሜትሮ ገለኽ ሓንቲ ግዜ ተሰኪምካ ክትብፅሓ ትኽእል ኢኻ ብዙሕ ከባድ ኣይኮነትን ትነልሕ ሞዴልና ትቦ ከኣኒ ዳርጋ ሕጂ ክንደይ በፅሕ ኢሎ ማለት እዩ ዳርጋ 2 ኪሎ ሜትርን ገለን አልሕምና ወዲእና ኣለና እዚ ኪሎ ሜትር 2 ኪሎ ሜትርን ፈርቃና አልሕምና ወዲእና ኣለና ዳርጋ ኪሎ ሜትርን ገለን ከዓ ተሪፍና ኣሎ ጠቕላላ ኣብዚ ንሰርሖ ዘለና ስራሕ 6 ነቁጣ ኣለና 5 ነቁጣ ናይ ሰብ ማዕደል ነቁጣ ማይ ኣለና 5 ኸ ኣሻት ኸ ነቁጣ ናይ እንስሳ መስተይ ከም ዝጋብላ ንብሎ ቀደም ወለድና ጋብላ ዝብሎ ዝነበሩ ማለት ኢሎም ደሓም በኻልእ ክንብሎ ንኽእል ኢና ንሕና ብዘለና ግዜ ማለት እዩ ኣብ ኣታይ 6 መከፋፈሊ ነቁጣታት ማይ ተዳልየን ኣለዋ እተን 5 ንዝስተ ማይ ክኾናን ከለዋ እታ 6 ከዓ ንእንስሳታት ዝተሓፀት እያ ከብቲ ጠለበጊዕ ናይ መፅዓኛ እንስሳታት ማይ ንምርካብ ነዊሕ ሰዓታት ይጓዓዛ ነይረን ኣብዚ እዋን ግን ህዝቢ እቲ ከባቢ ሽግርን ፀገምን ማይ ተፈቲሑሉ ኣሎ ፅሬቱ ዝተሓለወ እኹል ማይ ምርካቡ ከዓ ኣብ ዓይነት ህይወቱ ብሩህ ተስፋ ፈጢሩሉ ምህላው ይረጋግፅ ብዛዕባ ናይ ከበሳና ኣብዚ ቦታ ዝንክርን ከለና ኩሉ በቲ ሞያ ተመሃርካዮ ኣብ ዝኾነ ቦታ ኩሉ ሓደ ዓይነት ቦታ ኮይኑ ክትኣምን ክትክእል ኣለካ ኣብ ከበሳ ኮይኑ ኣብዚ ኮይኑ ግን ቁርብ ኣብ ናይ እንታይ ማለት እቲ ቅያር ኣለው ማለት ወይ ትለውጥ ኣሎ ናይ ክሊማ ነገራት ማለት እዩ ኣብ ከበሳ ንኣብነት ምሉእ መዓልቲ ጀነሬተር ከይጥፋእካያ ህፁፅ ስራሕ እንተደኣ ተባሂሉ ማለት እዩ ዝሓፀረ እዋን ክዛዘም ትስራሕ ምሉእ መዓልቲ ከይጥፋእካያ ጀነሬተር ብቅያር ከተሰርሕ ትኽእል ኢኻ ኣብዚ ግዳ ልክ ክሊማ ናይዚ ቦታ ከውልና ከምቲ ንፈልጦ ማለት እዩ ጋሽ ባርካ ስለ ዝኾነ እዚ ብሰዓታት ክስራሕ ክትክእል ኣለካ ንጎስ 6 ጀሚርካ ኣብዚ ስጋዕ ፋዱስ ስጋ ሰዓት 10 ትሰርሕ ኣለካ ምሸትካ ካብ ሰዓት 2 ጀሚርካ ስጋዕ ሰዓት 7 ሰዓት 8 ትሰርሕካ ኣብ ግዜ ብርሃን ዘሎ ፀገም ዝበሃል የብሉን ምክንያቱ እንተ ካብ ፋዱስ ንነው ካብ ሰዓት 10 ንነው ናይ ንጉህ ዝኽሰርሕ ፈቲንካሲ እቲ ጀነሬተር ናይ ገዛ ርእሳ ናይ ምርሳን ነገር ኣላ መጀመርታ ኣብ ስራሕ ስለ ዘላ ትረስና ኣላ በትኻ ከም ተወሳኺ ናይ ፀሓይ ከዓ ረስኒ ስለ ዘሎ ትቦታት ከማን ኣብ ግዜ ረስኒ ሒዝካ ኮኔክት ንክትገብሮሲ ይኸብደካ ስለ ዝኾነ ማለት እዩ ልክ ኣብዚ ካብዚ ሳመር ፓምፕ ላሃና ኣብ ዝርባ ካብዚ ሳመር ፓምፕ ብናይ ፀሓይ ብሶላር ያሰርሕ ዘላት ሳመር ፓምፕ ማይ ዝኣክል ኣለና ካብኡ ናብዚ ታንከር ዘለና ኪሎ ሜትር እንተዛውን 1 ኪሎ ሜትርን 300 ሜትርን ይበጽሕ እዚ ሙሉእ ተኸሳይኩ ተሸፊኒ ማለት እዩ ተላሒመ ተወዲ ካብ ታንከር ናብቲ ዘኣ ዳርጋ ኪሎ ሜትርን 300 ሜትርን ከድና ኣለና ጠቕላላ እዚ ተጻፊፊ ማይ ኣብ ንቆም ዕዳል ጥራሕ ተሪፍና ዘሎ እስታንከር ከዓ ክንደይ ኸውን ንውሓትናቱ ማለት እዩ ዳርጋ ብሜትር ክብ ብማይ ክንሕዞን ከለና ማለት እዩ 750 ፍስቶ ይኸውን እቲ ስራሕ ግን ኣብኡ ደው ዝብል ኣይኮነን ናብ ኣግማይትን ሓሪረብን ይቕፅል ኣሎ ዓየይቲ ናይቲ መደብ ስራሕ ከዓ ብዝርእይዎ ዘለዉ ውፅኢት ከም ዝተባብዑን ንዝያዳ ስራሕ ልዑል ፍናን ከም ዝኾኖምን ይገልጹ ኣብ ዝኾነ ይኹን ንባዕሉ እቲ ፅርግያ እቲ መስመር ኣብዚ ቦታ እዚ ንክስራሕ ዝያዳ ነቲ ማሕበራዊ ፍትሒ ንምርጋፅ ኣብ ትርሑቅ ከባቢታት መስመር ዘይነበሩን ምእታው ተባሂሉ ይስራሕ ኣሎ ማዕረ ማዕሪኡ ከዓ ሰራዊት ከኣኒ ልክዕ ምስቶም ማሽነሪ ዝተኣሰር ስራሕን ንጥፈታትን የካይድ ኣሎ ማለት እዩ ኣብዚ እዚ ሕጂ ታንከር ተሰቂልዎ ዘሎ ኣብኡ ባስካ ተሰሪሕሉ መንግስቲ እዚ ብጣዕሚ ቆላሕታት ዘይገበረሉ ርሑቅ ገጠራት ወይ ከዓ ኣብ ርሑቅ ዝርከቡ ኣህዛብና ዝያዳ ሕጂ ግን ድፊት ክሳብቲ ክንድዚ ዝኸውን መግባሩ ኣዝዩ ዘምስገን ወይ ከዓ ኣዝዩ ጽቡቕ ኢለ ኣነ ክገልጾ ዝኽእል እቲ ወገነይ ምውዳድ ማሕበራዊ ኣገልግሎት ንመጥርናፍ ባሕ ዝበለ ዓድታት የቀላጥፍ እዩ ኩሉ ህዝቢ ከባቢ ተጠቃሚ ናይቲ ዝዋደደሉ ዘሎ ማሕበራዊ ኣገልግሎት ክኸውን ረሒብ ባይታ ተፈጢሩ ኣሎ እዚ ከዓ ኣብ መሰረታዊ ናይ ልምዓት መደባት ዝህልዎ ግደ ብቐሊል ዝፅመት ኣይኮነን ማለት ንኩት ጠይቅም ያ ማለት ተንሻዋኪክ أيت نكتة يا باقات ريويتو مالو شعبيتو حكمنايتو مدرساتيتو تشعبيت فردك نكتة قاسنا ديا أوكي مالو ديا قدا وريو يمكم هين وكنون بارو
መንግስቲ ኤርትራ ሕፍርትን ብልጽግትን ሃገር ንምውናን ጥሙር ውዳቤ ስጡምን ስሙርን ባህል ዓያይነትን ኣፍራይነትን ወሰንቲ ረቋሒታት ምዃኖም ብምእማን እተወታውነት ብምዕባይ ውሕስነት መግቢ ንምርጋጽን ማይን ሓመድን ንምዕቃብን ብኣድማዓነት ይስራሕ ኣሎ። ማዕረ ማዕረቲ ዓብዪ መደብ ከዓ ህላወ ጥጡሕ ጽርግያታት፣ ቀረብ ጽሩይ ማይ፣ ማእዲ ትምህርቲ፣ ትካላት ጥዕናን ካልኦት ኣገልግሎታትን ብብዝሕን ብዓይነትን ንምጥጣሕ ሰፊሕ ጻዕሪ ይካይድ ኣሎ። እዚ ሕብረተሰብ ሰበሳግም እዩ ፋሕ ዝበለ ሓደ በዚ ሓደ በቲ ሓደ ጥራሕ ይቕሉ ሕጂ ሕክምና ቀሪብካሉ ማይ ተቐሪቡ ትምህርቲ ተቐሪቡ ክእከብ ስን ፀገም ዘለዎ ይመስለኒ መስመር ኣለዎ መገዲ ሕጂ እዘን 4 እታ መንግስትና ገይርወን ሕጂ ንሱ ክእከብ ኣብ ሓደ ቦታ ክጥርነፍ ስን ምክንያት ዝበሃል ይብለን ጀም ክቦም ፍትን ኢና እንሻ ብዛዕባ ናይታ መጓዝያን ካለመረ ወዲየ ምክንያቱ ኣብዚ ሕጂ ቀረባ ዝኾነ ሰብ ሓሚሙ ሐኪም ምብፃሕ ፀገም ይብለን ቀደም በእድጌን በጋመል እዩ በስ መካይን ፅርግያ ሰደየለ ተናይ ፅርግያ ቀዳምነት ብሸበይ ብሽን ኣብዚ ከባቢ ዘለና ሓዱ እታ መንግስትና ኣብዚ ብፍላይ ቀዳምነት ሂቤና ቤት ትምህርቲ ማይ ኩሉ ሰልየ ዘለዎ ኣካል መንግስቲ ኣብዚ ምሳና ሂዞሞ ዘለዉ ስሜ መስግኖ ፈቶ ብዛዕባ ሕጂ ተሪፊና ዘሎ ንህዝብና ምፅርናፍ ኢና ተሪፈ ዘላ እጃም ናይ መንግስቲ ብዙሕ የለንታ ሓንቲ ናይ ሕክምና የነሳ እውን ኣብ ተስፋ ኩሉ እቲ መንግስቲ ከዳልዎ ዝኽእል ነገራት ኩሉ የዳልሎ ኩሉ ትሕቲ ቅርፂ ተዳልዩ ነቲ ተዳለወ ብብዙሕ ወፃኢታት ዝተሰርሐ ጉልበት ንብሎ ካልእቲ ንዑ ዘድልማት ዝማተርያል ዋላ ንባዕሉ ትርእሰ ማል ኣብዚ ዝወፀ ኣብ ግምት ኣትዩ ንቐፃሊ እቲ ህዝቢ ብግቡእ ክጥቀመሉ ንድሕነቱ ምዃኑ ናይ ማይ መዐደሊ ተገይሩት ናይ ማይ መዐደሊ ብግቡእ እቲ ህዝቢ እንተዳ ክቋፀሮን ክስራሓሉን ክኢሉ ፀገም ዘለዎ እቲ መንግስቲ ክገብሮ ዝኽእል ግን ገይርዎ እዩ ደይተገብረ ዘሎ ነገር እውን ክገብሮ ከም ዝኽእል ዝያዳ ነቲ ስራሕ ኣብ ምዕዋት እውን ንሕና ድሕሪ ከም ዘይንብል ጥራይ ክናግዝ شكرا بعدك بعرف كعبة شكرا يا بعدك قصتي خدام هي إني بدور ناتك فايسين في الكعبة شكرا عنديتها تقريبا وين الكعبة Boom.